اتهاس، ڀائي صاحب مثال ڏين پيا پائين لهڻي جي وڏن جو. ڏاڏا، پڙڏاڏا، پيء سڀ معنيٰ شروعات کان وٺي هي جٿا وٺي ڪري ياترا تي وٺي ويندا ڀارت ۾ ڪڏهن ڪهڙي دشا ۾ ڪڏهن ڪهڙي معنيٰ سال سال ۾ ڪڏهن سال ۾ ڪنهن مندر ڪهڙي سال ۾ ڪهڙي پاسي مندرن ۾. ڏاڏن پرڏاڏن کان وٺي ڪري پائي لهڻي تڪ به اهو ئي ڪم ٿيندو آهي. پر ڪڏهن ڪنهن سائين ڪنهن در تان ڪنهن مطلب هستي وٺڻ نه آئي. ايتري ساري پيڙهين شيوا ڪئي آهي. ڪوئي هستي وٺڻ نه آئي. ايڏي شيوا هئڻ جي باوجود به. پر پهرين دفعي گرو نانڪ ديو مهاراج جي. در تي ڪرتارپور پائي لهڻو آيو، حالانڪه سنگت ڇڏي وئي. ڀي توکي وڃڻو آ ته وڃ بابي نانڪ ڏي اسان نه هلنداسين. اڪيلو آيو. اور پهرين ئي دفعي ٻنهي جهانن جو رکوالو ستگرو پاڻ وٺڻ آيل پائي لهڻي کي. پر ڀائي لهڻي ته سڃاتو ئي ڪونه. جيئن ٻين کان پڇندو آيو، تيئن گرو نانڪ صاحب کان به پڇيائين، بابا! اتي ڪٿي گرو نانڪ صاحب جو گهر آ؟ توهان کي خبر آ ته ٻڌايو. منزل کان منزل جو پتو پيو پڇي، پر خبر نه هئي. جسنو تون ڄاڻاهين، سوئي جن ڄاڻي. ستگرو ها ڪئي اور لغام ۾ گهوڙي جي لغام ۾ هٿ وجهي صاحب اڳيان پنڌ هليا پٺيان ڀائي لهڻو گهوڙي تي ويٺو رهيو. مسڪين صاحب ڪمال مثال ڏين ٿا. چئي گرو نانڪ ديو مهاراج جي در تي دنيا ڪيتري آ ڪيتري پر گرو نانڪ صاحب جي در تي اهو پڄي سگهي ٿو جنهن جي جيون جي ڏور لغام گرو نانڪ پنهنجي هٿ ۾ پڪڙي. ڪيترائي در گرو نانڪ جي گهر جي ريسان پيا ڪرن، ڪاپي پيا ڪرن، ڪاپي. پر ستگرو داتا گرو نانڪ ديو مهاراج وٽ هڪ اهڙو سچ شبد جنهن ساري ڪائنات تي ترس ڪري رب جي ليکي لڳائي ڇڏيو. پر پائي لهڻي جا جيون چرتر تان سنگت وڏا پڙهيا آهن ته ستگرو هر قدم تي پرک ورتي آهي، هر قدم تي. تڏهن ته ٻاڻي ايڏي غضب جي پائي لهڻي بيان ڪئي آهي گرو انگد ديو مهاراج، ڪس هي ڪوئي ڪوئي. منجھ نماڻي هڪ تون. هر گرسک، هر گرو نانڪ ديو مهاراج جي گهر اچڻ واري جي اها جيوني هجي. ڪس هي ڪوئي ڪوئي. ڪنهن جو ڀلي ڪير هجي، ڪنهن جو ڪهڙو در، ڪنهن جو ڪهڙو، پر منهنجو ته هڪڙو ئي تون در. تون ئي سڀ ڪجھ. منجھ نماڻي هڪ تون. تون هڪڙو ئي. بابي گرو نانڪ بادشاهه هر روز ڪيتريون پرکان پئي ورتيون، امتحان پئي ورتو. مرشد جو حڪم مڃڻ ڪو سولو ڪم نه. ٻاڻي فرمان ڪري ٿي، مرده هوئي.